سلام و درود و درہبات گلیں راج۔ مرچیگیں ولاگ منی چو اے وڑا ایں، ما یک پکنکے کت و پکنکا چہ ما انچو ڈائریکٹ در اتکاں۔ گڑا ما یک قصہ ءَ بنائیں، ما اتکیں تربتا، تربتا ما اتکیں ٹرانسپورٹ سجیں چارتاں، بس نیستا۔ تو مئے قصہ اے وڑا کہ ما پکنکی کنگا اتیں دازنا، اور مئے انچو سفرے بنگیج بوت دیم پہ کراچی ءَ۔ تو ما در آیان کو اتکیں داں بالکل ٹرمینل گوشی ما صاف ہم۔ تو ما وتی سفر پدا بنگیج کو دیم پہ گوادر شریف ءَ۔ اور دیما مئے ہمے قصہ ایں، بچارتے، انجوائے کریں اور لائک کریں۔ منتوار۔ انچو راستیں جاگہے ءَ بے آ بازار ٹرانس ترکے، نوں ما چے کنیں، شپ لمب ظاہر ایں۔ کڑک دودھ پتی مردم وا۔ ہر ٹائم شما دودھ پتی ورے نا، ہوٹل ءَ اتکے نا، بگو منا الگ چائے بنان بدے، ما اوت شکر وا ما کنیں۔ ایشی مقصد زانے چی؟ ترا تازہ ایں چائے اڈ کن داں۔ آ وڑا ترا ہما پیسرگیں چایاں داں۔ ایشی ءَ شاں عقل۔ چونیں عقلے؟ شریں عقلے انا؟ منا کیا گوشتا گوں ناکو صالح ءَ۔ مارا نرست اودا گاڑی اور ما ہمشی سوارے کہ دیما رویں گوادر النجیب، چیا؟ چی گوشاں النجیب ٹرانسپورٹ۔ مارا منان بلوچ سر کنتے ٹرانسپورٹ۔ ما دیم پہ ٹرانسپورٹ روگائیں، صوبہ گوادر بھی بند ایں۔ گڑا ما ہمشی سوار النجیب بسا، اور استاد احتیاط گون ہمشاں وتی گامگیجاں دیم پہ کراچی ءَ۔ گڑا پدا مئے انشاءاللہ پکنک ءِ ویڈیو شمارا پیش داریں۔ سلامت بات۔ سلام و درود و دراہ بات گلیں راج، مرچی ما اتکگیں ماہیگ پکنک ءَ ادا پلیا۔ اور واجہ گلاب نشتہ، شے کس پجا نیاری۔ ہر کس منا ہمے کمنٹ انتو کا دنتے کہ اے سنگت کئیں۔ اے واجہ گلاب ایں، گلاب سلیمان نشتہ گومازیگا اور باز لائقیں مردمے۔ گلاب جان تو وش جوڑ ئے؟ اللہ ترا وش بکن۔ اور وی مچکدگیں اور انشاءاللہ پکنکی کسانیں شارٹے سبارگی۔ لوگ ہمدا نزدیک کاں، ما سبارگ پلان کنیں مدام۔ تو باقی ولاگ، ما ہمے واسطہ پکنک ولاگ زیادہ بنائنا شما واسطہ کہ من یک دو کمنٹ تو کہ من پکنک شمے ولاگ مارا دوست باں۔ اور یہ ماہیگی مرچی۔ اور باقی انشاءاللہ ولاگ بچارے پدا شما کے پکنک لیٹ ایں اور مارا گوں فوک جبن گوں پراٹو ہاں۔ یلا۔ بلوچی مشین نی؟ اللہ، اللہ عبدالسلام۔ شو اخبارك؟ الحمد لله، الحمد لله. تمام، تمام. تمام. ايوه. عبد الرؤوف. عبد الرؤوف. عبد الرؤوف. عبد الرؤوف. من چا عبدالغفور بکن جواب دا چا؟ ہاں؟ مشہور بھی۔ چی کنگا ئے؟ پیماز، ہاں؟ ایوہ۔ گڈ۔ چی مرچی چی؟ مچھی بریانی۔ و چی عبدالصمد ایں یا عبدالغفور ایں؟ مرچی بریانی سمک ایں۔ سمک، ہاں؟ ایوہ، سمک۔ تو سلام تو واجی عبدالرحیم۔ چارے تئی۔ واڑے تئی کوئٹہ چوٹانی۔ تو عالم دے تو لوگ بنا۔ او۔ اچھا، تو وتی قیمتی وقت ضائع کتا مرچی کوکنگ ءِ واسطہ۔ واہ، کہ عبدالرؤف ءَ زاناں چونی؟ رسکوا گپتا، ہاں؟ اوہو۔ برے گوبزی وراں، برے رسکوئی گی۔ عبدالرؤف چونی؟ بلکوئی، ہاں؟ بلکوئی حق بجنا تھا۔ لیکن کار ہمشی باہر بھی بھی نا۔ اور نا، مان کیا؟ مچھلیاں۔ بھائی، عبدالسلام، ٹماٹراں یوز کنگے، ٹماٹر۔ آدم جان تو وش ئے؟ وش نہیں، ہاں؟ وش نہیں۔ سالواں سلام، سالواں۔ اپ کنے ورے۔ اے بزاں چین گریوی بنگے، ہاں، نوں پتہ چاول بنی۔ کنگے چاول پہ کتا۔ پٹ تیار ایں، او ما سفریا در آیگاں روگایاں۔ پش کپتاں۔ برال دیوان، غفور جان، رؤف جان، اوکے گڑا، انشاءاللہ۔ کل راج منی پکنک بوت کینسل اور ما روگاں سفریا۔ تو شمارا گوشاں کہ منی سفر کجا ایں۔ منا دراور بلوچ ایں، انو دادنا چر روگاں۔ جلدی جلدی جانے ما ششتا ہو۔ اشتاپ پانی۔ راج ما کیچا سریں۔ کیچ مردم تو وشے؟ طبیعت وشے۔ اور ما انشاءاللہ بس شواز کنیں مغربیں، اگر بس ما نرسی ما روڈ یا کپیں رویں گوں۔ سفر ہم ہوتی رویں بلے۔